ٹینگ، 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 ٹینگ۔ نوکیں حال و حبر۔ مئی توارا چہ پیرزآباد اشکنگے۔ مروچی پیرزآبادی نوکیں حال حبر شگیں کہ بی بی پورچینکی پس گار بوتہ۔ نوں آئیگا گوشی من بارانی شکایت کنوں۔ پچی کہ آئی کماش و سرمستریں ملکی۔ ما ہم گوشتہ بارانی شکایت بکن۔ پچی کہ ناکو باران منا زامات نکتہ۔ شمبل؟ چی گوشگے تو؟ لوٹے پورچینکی ڈولا باران سرا دور بدے؟ تو مار ترسی انت۔ من گزارشگری اوں، تو نزانے؟ بیایداں، پیرزآبادی درستیں گوال بہ گانڈواں تاتکگاں۔ من ما نزانم مرو کئے رندی۔ یک گزارشگری اہتگ ات، ہمی شرکت تعاونیان تن چیے نزانم، ہمشا گزارشی بگیپتیں۔ یک شمارے اوں زیت، زانو توی جاہ آرکیں۔ ساساں ہمشی رادون تاں۔ رحیم؟ رحیم ساساں۔ من چین کہ پچگی شمارہ گشتگوں، من نرستہ۔ لوٹم بگوشم رحیم تو ابتری یا می مردم ء، تو مارا بفرم ودم و گزارش گریں پیرزآباد درستیں گزارشان من توانم بگرم۔ حالا من ما یا چیز تر گوشم، حقیقت۔ تو بچو الان من یا گزارش دوں، تو بچو من گزارشگری ہست یا نہ؟ گڑا رحیم شک مکہ کہ من گزارشگری ہوں۔ تو بچو من یا لحظہ۔ پیرزآبادی گانڈوان ما کشت و کشاران مردمانی یہتگن تو مردمانش باز دلسیاہ و پریشان کرتہ۔ بلے ناکو گوہراما ای ذمہ زرتہ کہ من ای گانڈوان یارن و گوالمی تہا زندانی کنوں۔ ہمشی کہ یارگا بوتہ، یک گانڈوی ناکو گوہرامی پادا جایتہ، بلے آ گانڈو سر پہ سر بوتہ و مرتہ۔ پہ ہمی خاطر کہ گانڈو بے مٹ و درورین جانوری، ناکو گوہرامش جیل کتہ۔ نوں ہما جیلے تہا بیمارستانے۔ من ما بیمارستان بلوچی چیے بی؟ نادران جاہ چیے بشن دیگه؟ واقعی من ما قبول ہے۔ دیگه گزارشم بلدو۔ الان بچا چیے کنم؟ زلاپ، وت زنلاپ، پاس دم به پچوک چم۔ پچوک چم تچی، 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 تچی و گل۔ ای گل پچوک چم جت۔ هاوڑے پچوک چم۔ پچوک چم۔ پچوک چم ٹوپا گرگیں۔ زنلاپ ہم تچی کہ ٹوپا بگی۔ ای زنلاپک ہچ بر وش بازی نکو۔ ہچ باشگاہ شیگہ نزوری گوشی باز نانوا۔ نکیہ، نکی ہم نتون بگیپتی۔ پچوک چم روگیں، روگیں۔ دروازہ نزدیک بو۔ شوت کن و گل۔ مردمانی چت کو چیال شما اشکنگی۔ شمبل تو شر گزارش دے۔ چو کہ ہما رادون تو کانه؟ یہ شمبلا صبح دا بیگا بغیر چہ رادون گوش کنگ و ہمایان گیگان گرگا چه کاری هستن تی؟ نه، اجا چونه؟ شمبل هنرمندی۔ آیا استعداد یه کاره هست؟ من یه کار آیا سک دوست بی۔ منتوار کیا جان۔ بلے شانی سر چیے پر بی؟ تو وا پرچہ رادون واسطہ گزارش نگرے را ندے؟ واقعی، من ساسانم دیسته چطور گزارش گی۔ شریں، تو وہ بیکار ہے، یا پری ہمے کارا بکن گرنا۔ اے کیا، پرچہ بیچارہ گنوک کنے؟ اڑے راست گوشوں۔ شمبل تو برو ہمے کارا بکن، گو تمرین بکن۔ بتے تو انتے؟ پہ توانگ کہ توانوں، ولی تواران شو چہ ضبط بکنوں۔ شرترین کار اشیں، تو یا موبایل بزیرے، پاکی مردمان ہبرا ضبط بکنے، را بدے۔ شیا وتی موبایل و بایند، دزان سری حیرات کو۔ راست گوشن۔ دگہ موبایلی کہ نتونم بزورم۔ او، اللہ ما بزانے چمی ارزانیا۔ الحمدللہ شمبلان کہ بلوچی ششر گپ کنتے۔ پورا انچو کمی گزارشگران دابا۔ سکیں تمیزیں گزارش داتے یعنی۔ اگہ پہ ارزانی بہ بیتے، گڑا درستاں براں گزارشگر ببن۔ بچکاں مریں پانگ حامی ء دگہ گوشی بزنیں۔ چی گوشگا تو؟ دنیگا پیسرگی گوشی زر ندات، تو شے دگہ مر گوشی دانتے؟ منی دل نجا۔ نہ، پک نکنو۔ پرچاں کہ ہنگہ ہمو رندگیں زران نداتگاں۔ بلے نوں کہ تو گوشے، بریں جستی کنے۔ بریں دگہ۔ آ اوڑے؟ کجا روے؟ شما آتکے تے ادا نفر اشر بکنے، منا کمک بکنے وا۔ راست گوشی رے۔ کار کنے۔ مشکل نہ، نشتے۔ باش، کار کن۔ کار کن۔ سلام۔ سلام علیکم۔ کہ ہمدے حامی؟ حامی ہمدے بلے وابے۔ اڑے، ٹاک نیمروچ شی واب کن با۔ برو، برو بگوشی کہ مشتری آتکا۔ زرے بوئے کہ بتاچ نہ۔ اشانی گوما چو گپ۔ الان چہ باری حامی درستیں موبایلان ظاہر بی نہ۔ حامین تر تواراں۔ آمین تر تواراں، در دپا۔ کیا؟ نزانو کیا۔ تو نزان کئے تا؟ چند نفر تا؟ سے۔ شر تو بگو۔ اے، پدا شما دگہ چی لوٹے؟ تو حامین جان، حقیقت، پہ یک گوشی یاتگیں۔ اڑے آ گوشی کہ ما شما داتا، آئی زران بیارے، گو دگہ نوکیں گوشی بزورے بہ شما۔ ما اڑے ہر دکیں موبائلانی قیمت حامین کہ بو، پولو کہ من رسید، من ناک تر شدم۔ بلے انچیں کاریت۔ جان پتی چپی گوٹگا۔ نبی ندرو۔ دگہ نامردی مکن۔ من کہ ترا گوشم، ما حامین تر پولان دون، تو قبول کن دگہ۔ ہما حامینی کہ تو وت ہم زانہ دگہ تی نامے موسم ہے۔ چہ سنگت ناحق وتر گشتر مروسے۔ من یک گوشی پیسر تر وامی داتگ۔ دگہ سنگت چشی گیشتر؟ اڑے ما تی لوگ داب یاتگیں۔ تو پہ بہ مار سبیل کو۔ اڑے یعنی مشمے سنگتی قیمت کد موبایل نبی حامی۔ اڑے سکیں نامردے تو۔ برے اڑے، شمار ہر سنو یک یک موبایل داتا وامی۔ انگا پول ہم نداتگا۔ دگہ شنگت چشی گیشتر کہ نبیتے۔ برے بل مارو واپسے۔ برے اڑے، برے۔ اے ہاں چہ واجہ حامد۔ ہاں۔ مئے حال روچ چہ تو شرتر نہ ہن۔ حقیقت شما ہم میاری نہ۔ حامین ہم میاری نہ۔ دگہ چی بگوشی بیچارہ راستی گو۔ تو واجہ شاہی مروچ ہم گزارشگر ہوندی۔ ساسانی ہمکار دامونی۔ ہمے رادیو والا؟ ہاں۔ واجہ ہنچ کو من ندی من جا یا پہ من دلم مشمی ہمساگان تو پیسرگیں ایران شہری۔ من گوش امبل تو گزارشگر یا پورا۔ یعنی تو پہ گزارشگری شر ہے؟ ہاں۔ اگہ تو باور نکنے، برو مزار دودا جست کو، ما ہور تو بگو چی گوا۔ اڑے دودا و مزار شاہدیش ہچ قبول نہ۔ اڑے آنی قبول نہ ہو۔ برو کیا جست کو، کیا ہم ودانا۔ ہمیں معلم؟ ہاں۔ یعنی باز منی گوتے گزارشگری برابر ہیں، بیا گزارشگری با گزارش بگر۔ گڑ پچی نیشتے کہ برو گزارشگری بکن۔ یعنی ہنچ کہ من پادم برو گزارشگری کنو، ہیچ چیز نہ لوٹی، ہے امکاناتی نہ لوٹی گزارشگری۔ اڑے امکانات چه امکاناتی لوٹیتے؟ شاہی، من جاہو کہ ربط حال پہ گزارشی۔ من یک چیو کہ ورمہ بی ضبطو کہ گوشی چیز مشون توار ضبط کنو گزارشی بگرو۔ اڑے یعنی اگہ تر گوشی بیتن درو کاران تی شر ہیں؟ ہاں۔ ہم گوشی ہم معطلو۔ یعنی تو تونے پہ بلوچی گزارش بدے؟ تو من ہے ہاں چو کام گپتا، اڑے من چون من گزارشگر بلوچی بوت نہ کنو؟ حالا بیا اے من گزارش بگر۔ اے تو گزارش بگرو، واجہ شیشاہی ہر گوک سودا کنتی، اے تو من بس چی گزارش بگرو؟ اچھا، پچی تو ہندے، زن من چونے؟ تر ہیچی نہ۔ باشه، گرو۔ تو بچا، بلے من ہیچی ورنی و چی گزارش بگرو؟ صبر کن تو، صبر کن۔ دم دادا چه؟ شامبل بیا دیما۔ اشی تی موبایل ہے۔ گلائش ضبط کن۔ بچارو تو چونیں گزارشگری ہے؟ چطوری موبایل کی؟ واجہ پہ اللہ ناما دروت و درہبات گوشیں شمارا واجہیں براتان و بیبییں گوہاران۔ مئی برنامہ چہ پیرزآباد ہشکنگے۔ پیرزآباد چہ یک دہ و کلگے چہ راسکیں۔ ما وشیں کشاورز و زانتکاری مردمی ہزمتان و گواہی گپ و تران کنیں۔ واجہ سلام علیک۔ وعلیکم سلام واجہ۔ شما وتا پہ مئی گوشداروکاں معرفی بکنی؟ من شاہی اوں، کشاورزی اوں۔ شما الان چیه کنگی واجہ؟ من گلایشن داس تیز کنم۔ ہاں، داسا گو چی تیز کنن؟ گو سوهان۔ ہنو شمئی ملک چی ٹیم بیں پہ کشاورزی؟ کشاورزی، بانکلینکیں، سبزی ہیں، کاہوکیں، ای چیزا۔ شاباش، شاباش۔ شما وت واجہ مئی برنامہ بلوچی ءَ گوش دارید یا نہ؟ من کمک چاروں، ولی منی مات و منی برات باز چارن، شمبل باز چاری۔ شمبل؟ تئی براتی نام کئے؟ شمبل نامی پہ سبکی مگے۔ واہ، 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 شمبل، چطوری نام؟ اوہ، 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 اوہ۔ خب، شی کجا ایں کہ کئے چونی نے؟ سک نیکیں مردے، نامی پہ سبکی مگرے۔ ای شمبل نان وارت و جامگ دیری، دگہ نامی وشی ہست، نانوار و جامگ دیر و کاسہ چٹ۔ اوہ، گڑا ای شرتر بی، چی مرد واجہ؟ نن دگہ نہ۔ خب، واجہ شاہی چہ تو باز باز منتواریں، چہ وتی گوشداروکاں ہم باز منتواریں و شمارا گوشداروکاں پہ اللہ سپاریں۔ خب، چطور است؟ شرت، شرت شمبل، شرت۔ واہ، من مات۔ من مات، تو بگو چونه؟ من باز دوست بی۔ باشه، من باز دوست بی۔ من مات ہمشی برابر ہے، دوستی بوته۔ من پریات کنوں کہ من گزارشگری ہوں، من گزارشگری دوست بی، من لگته گزارشگری، من توانو، شما گوشین نه، تو نتوانو۔ تو اڑے گزارشگری، برو گزارش بگر۔ برو گزارش بگر۔ ہنچ بی برو گزارش بگر۔ من یہ ضبطوک پکار نی، من یک چیے پکار نی، گوانکوی من پکار نی، من چیے بٹن بجنوں، بگوشوں کہ تو خبر کن، خبرانش ضبط کنوں۔ اڑے گوانکو کجا؟ موبایل کجا؟ من کجا تو نوں گوشی پہ تو بگروں؟ من وت ہتو چہ من ہستے، من تی مستر براتوں۔ من گوشی ہستے۔ والا من پول نیستے۔ پول سوچاتے۔ چون ڈکے گرے تو شمبل والا؟ اے مسخرہ بازیاں چیه؟ تا برو دنبال کارے۔ کارے بکنه، باند روچ اگه لوٹے جنے بگرے، یه جنے لاپ لوٹی، پوچی لوٹی تے۔ لوگ و سامانی لوٹی۔ ته همے دنبال گزارش گرن، چی اشان دنبال بکپه تا په هیچ جا نرسه۔ اے واجہ۔ می مات خبران شانه۔ چه مسخره بازی؟ هر کسی که نام و توار برز شده، آیگی لوگا بی‌شک یکی آیگی مدد کته۔ می لوگی مردمان بچه شمای۔ شما من کلاگ زوری مسخره کنی۔ شما کی دیگه؟ مثل همے چوکان چو زهر کو گشه کو نونکے۔ کیا جان، من شیگ زانوں کہ ہچ کہ چہ من حمایت نکنت۔ اے می برا شاہی کہ می سرا کندی چی برسی پہ یدگراں۔ ہنرمند و ازمگری مردم یک پہ انچو مظلوم بیتگن۔ واقعی ما ہنرمندان ہچ کہ جست نگی۔ بسو چی؟ بی امکانات نبی۔ وعلیکم السلام۔ واجہ شاہی، تو چطور ہے؟ شکری، شکری۔ تو چطور ہے کیا؟ الحمدللہ، من واشوں۔ تو چطور ہے؟ لوگ مردم واشوں؟ الحمدللہ، شکر خدا۔ سلام رسینین۔ او شمبل جان، زنے تو چی گوشتہ؟ منا تئی دوشیگیں گزارش سک دوست بوت۔ گوشتوں ضرور تئی واسطہ یہ ٹیکی بزیراں۔ او گوشی! سیم کارتم توکی۔ سیم کارتی ہما؟ شاہی تو باز وشیں براتی۔ کیا ایدو شری بکنتے۔ بدے کیا تئی واسطہ برابری کن۔ کیا؟ بچار شمبل، بچار، درستاں ترا دوست بوتیں۔ درو لوٹاں چہ ترا حمایت بکناں۔ الو۔ الو، سلام واجہ ساسان۔ جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے، سلامت ئے؟ جان؟ من شمبل اوں۔ چہ پیرز آباد۔ ہاں، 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 ہاں۔ ہاں، ندروں۔ حقیقت، من لوٹے گزارش بگروں۔ گزارشگر رادون ببوں، ہاں۔ نہ، چون دانہ گپتگاں۔ شر شر در اتکگاں۔ گوں موبائل گوما۔ ہاں جان، ہاں، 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 ہاں۔ جی ہاں۔ بلے واجہ ساسان، من بازی نیگ و گوشی گوما گپتہ۔ شر در آتکگاں۔ شر ایں۔ واش ندروں۔ خدا حافظ۔ آپی جان تئی مزار۔ واہ، واہ، شمبل، گوشی رو چا؟ چہ کجا؟ دوزتگوں۔ دوزی ہم بوتگ۔ بگوش نہ، چہ کجا؟ شاہی اوڑے بیچارہ گپتہ۔ چی؟ شاہی؟ دروگی۔ دروگ بندو من؟ پہ چی دروگ بندو؟ زی ہنچین گزارشیوں چہ شاہی گے، گڑ دیستی من چطوری ہزمگریوں۔ رئی گوشی بیچارک پہ من گے۔ باور نکنی برے کیا جست کنی۔ ہنو کئی گونا گپ تے؟ او زاہدان واجہ ساسانی گوما۔ کمبہ تو پہکیں نو ٹوپے بیتے۔ بچہ کئے ٹوپ جانتے؟ من ہنو گوانکو گوشتوں من لوٹوں رادومی گزارشگر بوں۔ نوں چی گوا؟ ہنچو گلی چانکے۔ نوں شما لوٹی وتی دہ و کلگی یکیں ہزمگر ہمکوپگ و ہمراہ بی؟ واجہ ہزمگر، ما تی ہزمت ہوں۔ ما تی ہزمت ہوں واجہ ہزمگر۔ گڑ پچو اشتاتگی؟ برین دگہ۔ شما بگوزی واجہ۔ بگوزی شما۔ اللہ۔ مڑاداریں گوشداروکاں، ما پیرزآبادیں بچکاں لیب کناں، یک گزارشی چنان گریں۔ مڑاداریں گوشداروکاں، ما یاتگیں یارجان کرا چنائی یک گزارشے بگریں شوقیں۔ یارجان وت معرفی کن۔ ما وت سرشپ صباح شر۔ بڑا شی حراب بی مہن۔ شی گزارش ما گر دیم they زاہدان۔ پدا بگیر سر نہ اندر۔ پدا بگیر اڑے۔ پدا بگیر۔ یا بری من چکنو یا بری تو چو۔ واجہ ما یاتکگیں یارجانی کرا چک گزارش نگرا۔ اڑے شدی احمدین زاہدان، زاہدان مار ایراز اگرم میا۔ بس، بس، نکن۔ شر برو۔ برو شر، شر۔ برو نا۔ میا ہے نا۔ بیل مصاحبہ گیری۔ واش تو گپ، تو مہن، تو مہن۔ اوئے مارا اندی نور، ما نہ۔ یار جان یاتکگیں گزارشی گریں، یار جان وت گپا بجن۔ شر۔ اڑے حیوان مہن۔ چونے ترا؟ تی بگیر، بگیر۔ یہ رندی من ناد۔ تر چکاران، بل تر چکاران، تو مگه شی حراب بشی، ما آنگو دیم دے۔ نیک با سر ایشان چیه؟ ایشی نوکین ڈرامہ ایشی۔ ایشی چیه؟ نوکین کسے؟ یک دو سه، یک دو سه۔ ما چہ یار جان ءَ گزارش گریں، آئی فعال روستائی۔ واجہ یار جان وتی گپا بجن۔ مرچی مارش حال داتا سے بلاہیں گوک تتکا ڈن۔ اڑے مار نیلا شا۔ مئی گناہ نہیں، شامبل جان۔ شما شہر بوتے سگان شہر۔ بیا، بیا۔ یک کرا شما را عرضه۔ او، واجہ ساسان ہے۔ الو، سلام علیک۔ جوڑے ڈاڈ واجہ ساسان؟ سلامت بے۔ سلامت بے۔ شما واشی جوڑی؟ شکریں، شکریں۔ ہاں۔ چند دانہ گوں گپتہ مصاحبہ، بل نزان چطور راج دیاں۔ ہاں، ایمیل، ہاں؟ چطورے؟ او گڑ تو راہ دے پہ من۔ او شر، شر، شر۔ من وید سنگتی ہا، ای کارباران کن۔ آئی بلدے۔ ہاں، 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 ہاں۔ شر، منتوار۔ منتوارم۔ باشه، باشه۔ باشه۔ سلامت بے۔ باز کاربار لوٹی۔ شان زودتر چک کنم۔ کجا رہ؟ کیا جان؟ جان۔ یک چی گوشتہ، یک دگہ ڈاکیش گپتگ انو۔ ایشان می خبران پہ واجہ ساسان باید ایمیل کنی۔ شی ایمیل انتی۔ حالا من ہچ سرکچ نورم چون کن۔ شریں، پہ سر چما من خبرنگار جان۔ بلے یا برے تو صبر کن۔ تئی واسطہ یا ایمیل اڈ کنو۔ رندا گڑا فایل صوتیاں پہ واجہ ساسان واسطہ من تو ایمیل کنے۔ شی گوشی، تئی گوشی پہ۔ بیا تو شی رو بودے بجام۔ کجا ہے؟ ادا؟ آشی پشت، نہ، بوستر اگہ بجنی۔ ہاں، شر۔ دیگه واش، واش راه ده۔ شر۔ من تی باز منتوار بوم۔ سلامت بے۔ ما باید وتی ملک خبرنگاراں حمایت بکنیں۔ تو ہنچ گوش خبرنگار گوش چند دانه، من ملک چند خبرنگار مانه۔ تو صبر کن۔ بس یکی۔ کئے؟ آئی ہم فقط شمبل جانه۔ من گوشگے؟ آو نا۔ چشیگه ایمیلی؟ الو، واجہ ساسان، چطور تو؟ من پیسر پہ واجہ نادری ہم زنگ جتہ۔ ہاں، چطور ہمی گزارشان رستہ؟ من چنکری زحمتی پشان کشتگہ، سک دل سیاہ بوتو۔ شنگ نبا؟ پچی اپا؟ چه خاصی مردم، ها؟ ہاں۔ معلم و شورا و دانش آموز و نمونه چیه وڑے مردم ببا، ہاں؟ نو زانتو، زانتو، زانتو۔ ہاں، باشه، باشه۔ گڑا من گرون راشدو۔ واشے، خدا حافظ رو۔ خدا حافظ۔ آوڑے شمبل چی گوشتی؟ ہاں، ازمگر، شنگ بند نہ۔ نہ۔ گوشتی چہ ہر کس ہم مگر، چہ خاصی مردم۔ نی زاناں چی بکناں۔ شما بچارے۔ بچہ روسا لوگا سنبھالے، پس مایا لوگا لوگ پچیں۔ ہمدا برابر کنوں کہ شی گرم سری ودی جنگ نجا۔ 1، 2، 3، 4۔ 1، 2، 3، 4۔ واجہیں گوشداروکاں، ما مرچی اتکگیں پیرزآباد، چہ شورای پیرزآباد یک گزارشی اڈ کنیں کہ مئے امیت شمارا دوست و پسند ببیت۔ یا اللہ، یا اللہ۔ یا اللہ۔ سلام علیک۔ علیکم السلام۔ جوڑے ڈاڈے، واشے، سلامتے؟ مہربانی ڈاڈے، خیر۔ سلامت بے۔ شام تو مرچی گزارے۔ ما حقیقت من شمی ہزمت اوں پر رادون واسطہ گزارش بگروں۔ چی واسطہ؟ رادون برنامہ بلوچی گزارش اڈ کنے۔ پرچا؟ پہ جہد و کوشستان و بازیں زحمت و دلسیاہیانی کہ شما پہ پیرزآباد کشگی ناکو۔ نلوٹی واجہ، نلوٹی، برو تو ناکو باران جوز بگر۔ ناکو باران و ہنگوا۔ آئی گو بیون پانک تو۔ برو بگوشی کہ ما تو یکیں، فرق نکن۔ زن چیے بو کہ تو گزارش بگپتی؟ ترسیت؟ چہ کئے منا ترسی شامبو؟ تو چی لوٹے؟ تو شما گزارش گری، وتی کارت کجیں؟ کارت؟ کارتی کہ من نے۔ نیست ناکو، تو گڑا گزارش گری نہ ئے نا۔ تو آتکے گزارش لوٹے، ترا کارت گون نہ، تو گزارش گری نہ ئے۔ برو با وت راہ، تو گنوک ئے، تو مارا ہم گنوک کتا۔ شمبل جان، تر چونے؟ نواشم۔ پچی، چی بوتا؟ ہچ کہ گوں من مصاحبہ نکن۔ اڑے شی چین گپی نے؟ بیا چمی مئے مدرسہ توکا دانش آموزانی کہ معدل بالای 19 نا گزارشی بگر۔ بلی دلگرمی بیت پہ آدگہ دانش آموزان واسطہ۔ راست گوشے؟ شی و باز شوقیں۔ کجا ایں؟ تو صبر کن، من شان نامہ در کارم۔ گورا گوشونے بیانت دفتر، چمود مصاحبہ بگر بو۔ ہاں، کیا جان، تو باز وشیں مردمی ئے، باز شوقیں سنگتی ئے۔ من تی منتواروں۔ منتوار؟ شی انگہ چیزے نہ۔ تو صبر کن، معلم نمونہ پیرزباد اگہ من درگیجوں، گوشنی بیایت، آئی گوں ہم مصاحبہ بگر گوں۔ شی ہم شریں، باز شریں۔ پادا بریں گڑا دفتر۔ بریں، بریں۔ واقعی گوشتی کہ گوں تو نندو دیم پہ دیم گپ جنو؟ ہاں۔ نیمون انت۔ بگوشی بگو من گوں تو دیم پہ دیم گپ نہ جنو۔ پرچیا؟ اے ساسان ءَ گنوک کتا، وای بچاک۔ حرام انت اگہ اے مصاحبان شنگ بنت۔ شر نہ، بزگیں۔ اے زمانہ بدلتا۔ شر، پرواہ نی۔ پرواہ نی؟ اے زمانہ ہنچو بدلتا کہ شما کن گپا ثروت نندے گپ جنے۔ اے چہ گپے من پت؟ آ منی تیری زاتکے، آ تئی گوہار زاتکے، درآمدی و نہ، من چورت بوتگو چانی آئی گوما لیپ کتگو، شر نہ، من رؤں چارے بارے چی جست کن۔ او ناکوزاد، وت چو دلسیاہ کتہ پچی باز؟ اے چہ گپے؟ حالا چہ ترا لوٹوں یک مصاحبہ بگروں۔ چی بارا؟ دختر موفق، دانش آموز موفق۔ چو کہ تو درسان وش انت و شاگرد اول بوتگ، راست کی؟ یہ گپ زانی، یہ شمبل ہم دراہیں مہلوکی وت لیبو کتا۔ تری راستا و چپا چہ مردماں گزارش گری۔ یہ وڑ بازگے، وہ انچو کلاک زورتا۔ ارے اسلام جان، چار دانہ نان وامی مئی واسطہ بیار گوں ندروں۔ تی پیسرگیں دفتر پر رہیں۔ دگہ دفتری کاریں تی واسطہ۔ ما حیرانی، یہ شمبل ای مصاحبہ اڑے چون کن؟ پہ کئی گری شانا؟ شر یک کہ ما ندیستا ہچ ریڈیو پخش بی۔ یک کہ ما ندیستا پخش بی۔ شی چہ بیکاری نزان چی بکن، روچی یا ریپ کشی درگیجی۔ تا زانے یہ بیکاری مسترین درد و مسترین مرض۔ شی چہ بیکاری نزان چی بکن۔ آن شمبل پیداکے۔ شمبل خبرنگار چونے؟ سلام واجہان، جوڑے، ڈاڈے، وشے؟ شمبل جان، تی گزارش کدی شنگ بان باریں؟ تی گزارشاں بگندیں۔ گزارشاں چہ این شپی شنگ بان۔ شمارا ہم گوشوں، الم رادیو بلوچی گوش کنی ندرو۔ وشے۔ سک شر، شاباش، شاباش۔ یہ بیچارگ ہم گوشتی چتو باور کتا۔ ہاں، اشی بعد یا پیم تو زندگی بگوازینی۔ اڑے اسلام جان، ہمے چاریں نانان میں بیار گوں ندروں۔ آنتنی برابر کنو۔ سوپا، شما سینو۔ اوڑے شامبوک۔ او۔ گوں اللہ پاکیں نام، من نام مہرداد چہ مدرسہ 17 شہریور پیروز آباد۔ گوں اللہ پاکیں نام، نام منی اسلام چہ مدرسہ 17 شہریور پیروز آباد۔ گوں اللہ پاکیں نام، منی نام محمد چہ مدرسہ 17 شہریور پیروز آباد۔ ہاں۔ چال۔ ما ہم ای برنامہ گوشدارگان سلام دیم۔ ما مروارد بلوچ چہ پیروزآباد است و سال چهارم دبیرستان۔ مرد، یہ شمبل بلاہی۔ بچکا چپ۔ واہ، قبول شمبل، چہ مروچی قبول تو۔ چاری بارے۔ شمبل جان، تا کجا ئے؟ تئی ہبراں پکش بیگا ئے۔ شمبل جان، تئی مات پہ تئی سرا کولیگ ئے، ندر ئے۔ شمبل جان، پہکیں مہلوک پہ تو سوزون گدازون ءَ۔ تا بچار تا چطور ئے؟ تئی ہبراں پہک گوش کناں کہ یار یونس جان بچار چی گوشگ ئے؟ گوش کن ادا۔ تا پوچ شودگا بل تا ادا گوش ہمینگو کن بچاری۔ شمبل جان، تئی مات ندر پہ تئی سرا۔ تئی ہبراں ما اشکنگا ایں، پہکیں مردماں گوش کنگا ایں۔ کجا کجا شما واجہ بازی کرت وتی تیم؟ ما گیشتر شہرستان زرباد لیب کتا۔ یہ بچک بہترین بچکاں، چند رند لیب کتا، تجربہ ہے یہ لیب توکا۔ ما انشاءاللہ کوشش کنیں کہ برگے سالا ما برے استان توکا ما لیب بکنیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام رحمت اللہ۔ شمبو تو گار ئے مرچاں؟ یا اللہ۔ جوڑ ئے ناکو گوہرام؟ جوڑ ئے، ڈاڈے، سلامت ئے، سلامت ئے، جوڑ ئے، سلامت ئے، وش شکر۔ تو چی کنگا وتی حال اخبارا مرچاں؟ ما دیگہ تو گندگ دل سیاہ گزارش و اینگو آنگو چم پیرز آباد ملکان دیگہ۔ شمبو تو چہ کوہ ڈگار و ڈل ڈوکاں اخبار گے، چما تو اخبار نگے، تو ناکو چے؟ گزارش؟ اولی رندہ من پانتو یا تو ناکو جان۔ تو من ہے وت کش کرا نہش کم منتگ تو من بجنے۔ اے برازا تو مارا پہل کن۔ و درائیں ڈل ڈوکانی تو حال اخبار گپتے، انشپی تو مئے دعوت ئے۔ نا، تر دل سیاہ نکنو ناکو۔ تو مئے برازات کہ درآمدی نہ، شمبو مارا ببخش، مارا معاف کن۔ گڑا شر، من انشپی آؤں، ہم گزارشی گرو، ہم تر گندک کنو۔ ما در خدمت شما۔ واشے۔ واشے، خدا حافظ۔ خدا حافظ۔ دوستان یک یک گیرت۔ شمبل های ایران شهر شتگیں، درو ملک ما و شمبل شتگیں گزارش۔ شمبل، شمبل فارغ ہے۔ یہ دنیا تو بیا، اس بہر میں ہر یک کے کامل کو مدد۔ بیاری ما بلائیں۔ ناکو باران، من اشکتہ تی چپتالیں گوارزات مروچاں سگ مزن بیتہ۔ چی؟ چپتال؟ یعنی چپتال چی؟ ہر انسانی کہ اللہ تعالی چوکاں پیدا کتہ، پہ مقصدی پیدا کتہ۔ و شمبل یہ زانتکارے، انتکارے۔ ما پیسرا نزانتہ، بلے ہرچی شمبل کنگ ء، مارا آئی سرا بھروسہ، ما زانیں شر کنگ ء، بہتر کنگ ء۔ شمبل شریں مردے۔ رزوات پاکیں مردماں شمبل دوست بی۔ شما انچو گپ جنگ ء گوشے مار بد کئے۔ مار بد و نہ، اللہ و شر بکن، اللہ پاک شر بکن۔ یہ مئی واہگیں پاک شر بکن، اللہ شر بکن۔ مار و بد و نہ۔ آمین۔ آمین۔ سلام علیکم واجہ ساسان۔ جوڑی ڈاڈی واشی۔ شکر اللہ۔ سلامت بی۔ ہاں، منی مصاحبہ یاں؟ دوستش بیتگاں؟ ہاں، کدی؟ بیاؤں من؟ منش ہمو دعوت داتہ۔ ہاں۔ شر۔ ہر وہدے شما گوشی من یاں۔ ہوبے، منتوار۔ خداحافظ، شر۔ خداحافظ۔ چیے شمبل جان، گلے؟ چہ گلہ ہما کشترے۔ شکر اللہ، بارے؟ زانہ منش گوشتہ بیا زاہدان، تو گو من نیائے؟ تو بلوٹے کایاں۔ حقیقت گپ شی انت کہ من تہ ہنو نرپتاں زاہدان۔ ترسوں گار بو۔ شر۔ ہچ پریشان مبے۔ من انشاءاللہ یاں۔ کیا؟ جان۔ باز منت وار۔ انشاءاللہ رسیتے۔ شمبل، تو انشپی کجا رئے؟ انشپی پر رحیم و زنگ جتہ۔ واجہ رحیم ساسان مشمی ملکی مردم ابتری۔ یک شپی ماردوار جاہ نیستے۔ زنگ گون جت، گوشتی بیا پریشان مبے۔ ناکو کیے پہ؟ او من ندروں پہ دوری جان۔ کیے پیارتہ منی؟ رپتوں زاہدان یہتوں پہ تو یک ٹیکی شری نگروں۔ من ما شیگہ بچا۔ چطوریں؟ ہاں، ندرے ماتی، ندرے برن چوکا، ماشاءاللہ، بچارتی، نام خدا، نام خدا۔ چاچی تی پہ جتگی، برے چم مکنے، برے تو بجنش۔ نام خدا۔ تو نام خدا، تو نام خدا۔ وا ناکو، چطور شوق ہے تو؟ او، چو تو ہن نکنہ؟ اڑے پدر دبے، چوکان تر نام خدا کنے۔ بلے چو تو نام خدا؟ وہ لبزش تو۔ ماشاءاللہ۔ رشمی اجازت من رات۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت تو آہگاں، من پہ امیت تو آہگاں، سر گپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر۔